خان زندہ باد۔ چاچا ڈھکیسیں نی؟ عمران خان زندہ باد۔ ڈھکیسیں نی چاچا؟ سر کنوں چل۔ ڈھکیسیں نی؟ عمران خان زندہ باد۔ اوئے چاچا ڈھکیندے پئے۔ عمران خان زندہ باد۔ ݙیکھ، ایویں توں بزرگ بندہ ہے۔ عمران خان زندہ باد۔ اچھا چاچا ڳالھ سݨ۔ میکوں نہ کھپا، میں پورا جاوݨ۔ کیوں چاچا، کیوں؟ کیا تھئے؟ پورا تاں میکوں نہ کھپا، عمران خان غریب دا ہمدرد تے خیر خواہ۔ او آہدن عمران خان۔ عمران خان زندہ باد۔ اوئے چاچا لغاری آہدن عمران۔ عمران خان زندہ باد۔ اچھا میݙے نال بھڑ تے نہ، سݨ تے سہی چاچا۔ ہݨ ووٹ، آخری ڳالھ ہے، ووٹ کیا؟ پوری عوام کوں آکھساں، ہیں؟ ہݨ تساں ڳالھ میݙے کول پچھدے پئے ہو نا، میں پوری عوام کوں گزارش کرینداں بھئی اے قوم، لغاری قوم تیݙے ووٹ دی حقدار نہیں۔ کیوں؟ کیوں انہیں 70 سال تک تیݙے سر تے ہتھ نہیں رکھیا؟ اساں انہیں دے مونڈھے تے ہتھ رکھے ہیں، لیکن انہیں ساݙے سر تے ہتھ کیوں نہیں رکھیا؟ اے ݙو جیڑھے ہن نا ساݙے چیئرمین صاحب، اے انہاں دے چمچے ہن۔ آئی سمجھ کیا؟ اے ٹول پلازے توں اپݨی منتھلی گھندے ہن۔ اچھا۔ اوندا قصور ہتھ گھتے۔ ملک دا خیر خواہ، ملک دا ہمدرد، غریب دا اللہ ترسی، عمران خان زندہ باد۔ تیرے سکے سرور والے دن ووٹ نہیں؟ پورے ݙیسن۔ پکی ڳالھ ہے۔ پورے ݙیسن۔ اے سارے میں بینر ݙیہدا۔ دستے لڳے کھڑن۔ شیر دے لڳے کھڑن۔ دستے لڳے کھڑن۔ او انہیں چمچیں دے لڳے کھڑن۔ اچھا۔ ہاں، اے اپݨی عمران خان زندہ باد۔ چاچا، اتنا جذباتی کیوں تھیندا؟ عمران خان میݙا سر لا ݙیسی، قربانی ݙے ݙیساں۔ پکی ڳالھ ہے۔ عمران خان زندہ باد، میݙے گھر دے پنج ووٹ ہن۔ اوئے چاچا، وجہ تے ݙسا۔ میݙے پنجے عمران خان دن۔ وجہ تے ݙسا۔ غریب دا ہمدرد۔ کیڑھا خیر؟ شیر کائنی، نواز شریف کائنی؟ نہ، کوئی نہیں۔ او لغاری آہدن اساں، سر وچ ہک۔ اساں اپݨی قوم دی خدمت کیتی۔ سر وچ ہک، سر آوسی ہک۔ ہݨ اے وی اساں سݨی ٻیٹھوں۔ انہیں آکھیا میں ساکوں ووٹ اگر نہ ݙیسو، ہیں تے ترٹی روڑی نہ ٹپسو، کیوں تاں اے علاقہ انہاں دے پیو دا ہے کیا؟ عوام دا خیر خواہ جیڑھا ہوسی، اونکوں ݙیسوں، صرف لغاری قوم کوں نہ ݙیسوں۔ کیا وجہ لغاری نال اتنی؟ لغاری دے مونڈھے تے 70 سال توں جݙݨ دے الیکشن تھئن۔ اچھا۔ الیکشن تھئن، ساݙا ہتھ کیندے سی مونڈھے تے؟ لغاریاں دے۔ انہیں ساݙے سر تے ہتھ کیوں نہیں رکھیا؟ او لغاری صاحبان جلسے میں تے کہندن، او آہدن اساں سنبھالیے اپݨی قوم کوں۔ نہ، میکوں اے ݙس، ایں چا سمجھ، ایں قوم دے سر تے ہتھ کیوں نہیں رکھیا؟ 9 ارب روپیہ سال دا ݙیندی ٻیٹھی ہے ساݙی قوم، جیڑھے 9 پیسے ݙیوݨ دی حقدار نہیں۔ اچھا۔ آئی سمجھ؟ میکوں اے ݙس، ٹول پلازہ کتھاں لڳدے؟ جتھاں ضلع مکدے۔ ٹھیک ہے۔ لڳا کتھاں کھڑے؟ 11 کلومیٹر تے۔ کیوں؟ ہیں، منظوری انہاں دی تھئی پئی ہے کتھاں؟ مٹھاوݨ دی کندھی تے ٹول پلازہ بݨیا کھڑے۔ ٹھیک ہے۔ لیکن ٻیٹھے اتھاں ہن کیوں؟ ہک گاݙی 90,000 روپیہ ݙیندی ہے، ایں چا سمجھ مہینے دا او 90,000 اپݨے ٻچیں کوں کھوالے، خوشحال ہوسی کائنا؟ صحیح، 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 صحیح۔ آئی سمجھ کائنا؟ اے ساݙی قوم دے خیر خواہ لغاری نہیں، او بے غیرت بندہ جیڑھا لغاری کوں ووٹ ݙیسی۔ میں انہاں دے منہ تے بجے ݙینداں، میں فوجی بندہ ہاں۔ اچھا۔ میں اپݨا ناں ہی ݙسیندا پیا۔ پٹ گھنن۔ نہیں، ݙیکھو نا، ہاں۔ صرف ہک لغاری نہیں اٹھیا کھڑا۔ جیڑھے وی اٹھے کھڑے۔ سارے لغاری۔ جیڑھے شیر دی پارٹی چ ہن، اچھا۔ اونکوں ووٹ نہ ݙیسوں۔ شیر کیا ہے؟ غریب جانور کوں کھاوݨ والا۔ اچھا۔ آئی سمجھ؟ ہاں۔ کتا جیڑھا بھاڳا ہے، او غریب کوں کھاندے۔ ہاں۔ اے جیڑھے نا، اے کھاوݨ والے لوک ہن، اے ݙیوݨ والے نہیں۔ او آہدن عمران خان ملک کوں تباہ کیتے۔ عمران کوں مار گولی۔ ہاں۔ میں کہیں پارٹی دا سپورٹر نہیں۔ صرف لغاری کوں ووٹ نہیں ݙیوݨا، شیر کوں۔ مقصد ہے ہونکوں ݙیوݨ جیڑھا عوام دا خیر خواہ ہووے، جیڑھا غریب دی غربت کوں سمجھے۔ لغاری نہیں سمجھیندے۔ اچھا، ہݨ ایسے لوک ساݙے شہر سخی سرور اچ ہن، میں اپݨی اکھیں نال ݙیکھی ٻیٹھاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کوڑ نہیں مریندا، میں فوجی بندہ، میں 76 سال میری عمر ہے۔ ہاں۔ آئی سمجھ؟ پاݨی دے وچ نمک مرچ سٹ کے روٹی کھاندے ٻیٹھن۔ اوہو۔ ہیں، میں اپݨی اکھیں نال ݙٹھی ٻیٹھاں۔ انہیں کݙاہیں کہیں دے ہتھ رکھے منہ سر دے اُتے؟ ہیں بھئی، تساں ساݙے 70 سال توں ساݙے مونڈھے تے ہتھ رکھی ویندو۔ ہاں بھئی، اے تساݙے نال ناجائز تھیندا پئے۔ سخی لجپال دی ہک مرلہ زمین کھیوٹ کائنی۔ حق ملکانہ اوقاف گاݙی کیویں ݙیوے؟ ہاں۔ 90,000 روپے ہک گاݙی ݙیندی کھڑی ہے۔ اتھاں کاروبار صرف گاݙیاں دا ہے نا۔ ہاں۔ روزی دا وسیلہ سارا کجھ گاݙیاں دے ذریعے ہے نا۔ ٻیا کوئی ہے، کوئی نہری علاقہ ہے یا کوئی ٻیا ہے یا ٻیا ہے۔ اے مٹی پتھر لوک پٹ کے غریب اپݨی روزی the time pass کیتی کھڑے نے۔ اچھا، اے ݙساؤ ہݨ تائیں اویس لغاری ووٹ گھنݨ آوے، کیا ڈیمانڈ رکھیسیں؟ میں ڈیمانڈ ایہا رکھیساں، تریہے چیزاں ختم کر۔ اچھا، اوں دے بعد ووٹ ݙیسیں؟ ووٹ ݙیساں اگر کریسی تے، نہ کریسی تے نہ۔ اچھا۔ قسم چا کے۔ اچھا، اگر آکھے میں جیت ونڄاں ول کریساں؟ جی، نہ۔ اساں ݙیندے نہیں سے۔ اچھا۔ ہاں۔ اچھا، ساݙی مرضی ہے اساں اپݨے چھوہر کوں ݙیوں، ہاں۔ ساݙی مرضی ہے اساں کھوسے کوں ݙیوں، ساݙی مرضی ہے اساں ہیکوں ݙیوں جیڑھے وکیل اٹھے کھڑن۔ اچھا، اچھا، ملک رمضان قادر وی تہاݙا سخی سرور دا اٹھیا پئے۔ تے اونکوں کیویں ݙیہدو؟ اونکوں ووٹ ݙیوݨا چاہیدا ہے؟ ووٹ حق بݨدے، ݙیوے قوم۔ حق بݨدے۔ کیوں؟ اگر او ہے نویں بندے کوں نہ آزماؤں۔ نویں بندے آکھے کھڑے، حق ہے انہاں دا۔ ہاں۔ اپݨا ٻال ہے، اونکوں ݙیو۔ ٹھیک ہے۔ ہیں؟ چھوٹی سیٹ اونکوں ݙیو۔ ٹھیک ہے۔ وݙی سیٹ بیگن کوں ݙیو۔ ٹھیک ہے۔ آئی سمجھ؟ ٹھیک، ٹھیک۔ باقی اے ہے، مطلب ہے اگر تساں عمران خان کوں ݙیندو، عمران خان غریب بندہ ہے۔ توں میں ڄاݨدا، تساں نوے ڄاݨدے۔ صحیح، صحیح۔ اونکوں غربت دا پتہ ہے۔ صحیح۔ اونکوں ڈھکیا کیوں انہیں؟ ہاں۔ او انہیں دے مونڈھے تے ہتھ گھتیس نا۔ ہاں۔ ٻیا تے ٻیا امریکہ کوں وی وک ڳئے۔ صحیح۔ وکے نہیں وکیا؟ ہاں، بالکل۔ اے تے چمچے ہن امریکہ دے۔ او تے اساں غلام ہوں۔ ہاں، غلام ہن۔ بھکاری ہوں، بھکاری۔ ہاں، بھکاری ہن پئے۔ کوڑ ہے کیا؟ اساں ہیسے۔ ہݨ اے ݙس، اے جیڑھے ݙیہاڑے دا اینکوں آکھے بھئی ڈاکٹر ہیں، ایندا سی علاج غیر ملک تھیسی۔ ہاں۔ میں حلفیہ آہداں ہک ٹیکہ نہیں سی لوایا، کیوں اے بیمار ہا؟ ہاں۔ ہک ٹیکہ نہیں ہسپتال لواوݨ ڳیا۔ ہݨ اے وزیر اعظم بݨݨ آیا ودے۔ آوݨ، وزیر اعظم بݨاوݨ والا نہیں آیا ودے، چناب وچ ٻݙݨ آیا ودے۔ اینکوں عوام چناب دے دریا وچ سٹیسی۔ اچھا، سارے لغاری کیوں کھڑے نے ایندے نال؟ کون؟ سارے لغاری مارکا۔ جیویں اوندے او شیر جو ہے کھاوݨ والا، اے تے کھاوݨ والے ہن۔ اچھا۔ ہاں۔ اوئے کھاوݨ والی شے ہے۔ لغاری والا چوا نہ گھنن۔ میکوں چا گھنن۔ میں اے ݙیکھ، میری بندوق نال ہے پئی۔ اے وی ایندے اتے مار۔ میں آکھ بندوق ایندی اے ہے۔ اچھا، اچھا۔ چلو، ہݨ ووٹ، آخری ڳالھ ہے، ووٹ کیا؟ پوری عوام کوں آکھساں۔ ہیں؟ ہݨ اڄ تساں ڳالھ میݙے کول پچھدے پئے ہو نا، میں پوری عوام کوں گزارش کرینداں بھئی اے قوم، لغاری قوم تیݙے ووٹ دی حقدار نہیں۔ کیوں؟ کیوں انہیں 70 سال تک تیݙے سر تے ہتھ نہیں رکھیا؟ اساں انہیں دے مونڈھے تے ہتھ رکھے ہیں، لیکن انہیں ساݙے سر تے ہتھ کیوں نہیں رکھیا؟ اے ݙو جیڑھے ہن نا ساݙے چیئرمین صاحب، اے انہاں دے چمچے ہن۔ آئی سمجھ کیا؟ اے ٹول پلازے توں اپݨی منتھلی گھندے ہن۔ اچھا۔ ہاں۔ اچھا، اے حق ملکانہ اوقاف دے وچوں حصہ اپݨا ادھو ادھ کریندے ٻیٹھن۔ ہاں۔ لیکن او نہیں لڳ سڳدا، جیڑھا قانونی طور تے ہک مرلہ زمین سائیں دی کائنی تاں۔ صحیح، صحیح۔ ہیں؟ تے ٹول پر ٹیکس کیڑھے حساب تے؟ ہاں۔ اچھا، ہݨ اساں اے لوکیں کنے پچھدے پئے ہیں، کافی سارے لوک اے لغاری مارکے نال سانوں کوں ووٹ ݙیندے پئے۔ نہیں، ووٹ ہک وی نہ ویسی۔ اچھا۔ اے آہدے پئے نہیں میں پیا۔ اچھا۔ کیوں؟ اے ہک ڈرامہ انہیں دے واسطے کیتی ٻیٹھن، جیڑھے انہیں دے چمچے ہن۔ اچھا، اے جیڑھے بینر وغیرہ لڳے کھڑے لڳے کھڑے نے، ہنائیں دے بݨے ہوئے ہن۔ ہاں۔ او اپݨے ہتھ نال لائی کھڑے ہن۔ اچھا۔ لیکن عوام کولوں دلی ہدیہ قسم ݙے کے پچھا وقت میں نہ ݙیساں۔ ہاں۔ اچھا، اے وݙی ڳالھ ہے کہ اساں کافی جگہ تے سروے کیتے، لوک، مطلب ہے کہ جیڑھے بیک کیمرہ ساݙے نال ڳالھ کریندے کہ اے جیڑھے بینر لڳے کھڑے ہن کہ ݙر دی وجہ کنے لڳے کھڑے ہن۔ ٹھیک ہے نا؟ اے وی اساں سݨی ٻیٹھوں۔ انہیں آکھیا میں ساکوں ووٹ اگر نہ ݙیسو، ہیں، تے ترٹی روڑی نہ ٹپسو، کیوں چاہے علاقہ انہاں دے پیو دا ہے کیا؟ ہیں؟ چلو جی، اے عوامی پاکستان، اے ٹیکس جیڑھا ہے، لی معدنیات ٹیکس، او حق ہے۔ بالکل، بالکل، بالکل۔ ہر جا تے ہے پیا۔ ٻیا کوئی ٹیکس، اٹک ݙکھال، سرگودھے ݙکھال، چنیوٹ ݙکھال، روہڑی سکھر ݙکھال، جامشورو حیدرآباد ݙکھال، کہیں جا تے ݙکھال، ٻیا کوئی ٹیکس ہے؟ صحیح، صحیح۔ صرف معدنیات ٹیکس ہے۔ صحیح۔ او لاگو ہے، حق ہے، او صوبے دا، بالکل۔ او اپݨا گھندے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے، آخر تساں عوامی ضلع کونسل جو کم چلاوݨے، بالکل۔ او اپݨی آمدن دے حساب نال تے گھننے۔ بالکل، بالکل، بالکل۔ کروڑیں روپے دے ضلع کونسل ݙیندی کھڑی ہے انہیں کوں۔ آئی وے سمجھ؟ لیکن ہݨ کتنا 83 ملازم ہے شہر دی صفائی کرݨ والا۔ ہاں۔ ہک ہن کتی ݙو۔ صحیح، صحیح۔ ہیں؟ ہک اوندے منہ وچ متردے دی سویرے ونڄ کے، ہک اوندے منہ وچ متردے۔ انہاں دے چلو جی، اے عوامی رائے۔ اے بالکل، بالکل۔ لوکیں کنے پچھدے ہیں کہ او ووٹ کیکوں ݙیسن اڳوں۔ جی بھائی جان، کل پرسوں الیکشن ہے، ووٹ کیکوں ݙیندے پئے؟ عمران خان۔ عمران خان کوں۔ بھائی جان؟ عمران خان۔ عمران خان کوں۔ جی چھوٹو؟ P T I. P T I. انشاءاللہ سر، ایاک نعبد و ایاک نستعین، قیدی نمبر 804۔ نمبر 804۔ بھائی جان؟ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ عمران خان۔ عمران خان۔ جی بھائی جان، جی، جی۔ زندہ باد۔ عمران خان۔ زندہ باد۔ عمران خان۔ عمران خان زندہ باد۔ چاچا ڈھکیسیں نہیں۔ عمران خان زندہ باد۔ ڈھکیسیں نہیں چاچا۔ سر گنجر۔ چل۔ ڈھکیسیں نہیں۔ عمران خان زندہ باد۔ اوئے چاچا ڈھکیندے۔ عمران خان زندہ باد۔ ݙیکھ، ایویں توں بزرگ بندہ ہے۔ عمران خان زندہ باد۔ اچھا چاچا، ڳالھ سݨ۔ میکوں نہ کھپا، میں پورا جواب ݙینداں۔ کیوں چاچا، کیوں؟ کیا تھئے؟ پورا تے میکوں نہ کھپا، عمران خان غریب دا ہمدرد دی خیر خواہی۔ او آہدن عمران خان۔ عمران خان زندہ باد۔ اوئے چاچا، لغاری آہدن عمران۔ عمران خان زندہ باد۔ اچھا، میݙے نال پھر تے نہ، سݨ تے سہی چاچا۔ سپر طاقت کون ہے؟ امریکہ ہے نا؟ ہاں، بالکل۔ ہیں؟ سپر پاور تے اللہ ہے ویسے۔ اللہ تے ہے۔ اوندے بعد جیڑھا اڄ کل دے دور وچ، جی، جی، دنیا تے بݨیا کھڑے، بالکل، بالکل۔ اوندے وچ کون ہے؟ امریکہ ہے نا؟ اوندے گریبان وچ ہتھ کئیں گھتے؟ عمران خان۔ ہاں۔ ہیں؟ ہاں، بالکل۔ اوندا قصور ہتھ گھتے۔ ملک دا خیر خواہ، ملک دا ہمدرد، غریب دا اللہ ترسی۔ عمران خان زندہ باد۔ تیرے سخی سرور والے دے ووٹ نہیں؟ پورے ݙیسن۔ پکی ڳالھ ہے؟ پورے ݙیسن۔ اے سارے میں بینر ݙیہدا۔ دستے لڳے کھڑن۔ شیر دے لڳے کھڑن۔ دستے لڳے کھڑن۔ او انہیں چمچیں دے لڳے کھڑن۔ اچھا۔ ہاں، اے اپݨے عمران خان زندہ باد۔ اچھا جی، اتنے جذباتی کیوں تھیندا؟ عمران خان میݙا سر لا ݙیسی، قربانی ݙے ݙیساں۔ پکی ڳالھ ہے؟ عمران خان زندہ باد، میݙے گھر دے پنج ووٹ ہن۔ اوئے چاچا، وجہ تے ݙسا۔ میݙے پنجے عمران خان دن۔ وجہ تے ݙسا۔ غریب دا ہمدرد۔ تیرا خیر۔ شیر کائنی، نواز شریف کائنی؟ نہ، کوئی نہیں۔ او لغاری آہدن اساں، سر ویسی ہک۔ اساں اپݨی قوم دی خدمت کیتی۔ سر ویسی ہک، سر آسی ہک۔ ہݨ سݨ، ایں کتنا عرصہ کیتی ہے دریشک؟ ہاں۔ 11 22 دفتر بݨیا کھڑے، ہوندے دور دا۔ اے والا نادرا دفتر بݨیا کھڑے، ہوندے دور دا۔ ہاں۔ وݙی توں وݙی ہسپتال، ایم بی بی ایس ڈاکٹر آئے کھڑے ہن، ہوندے ٹائم دے وچ۔ صحیح، صحیح۔ انہیں دے ٹائم دے وچ ٹیکہ لاوݨ والا ایہو وی کانا ہوندا۔ ہاں۔ چاچا، ہݨ عمران خان ٻیٹھے جیل وچ۔ ہاں۔ او آہدے میکوں لوک ووٹ ݙیسن تے میں ایݙوں چھٹساں۔ اوکوں اللہ چھڑیسی۔ اچھا۔ اوکوں اللہ چھڑیسی اوندا۔ اوندا نال اوندا اللہ ہے۔ پکی ڳالھ ہے۔ اوندا ہمدرد، اچھا، سوہݨا اللہ ہے۔ سرور وچ کون جیتدا پئے؟ عمران خان۔ پکی ڳالھ۔ عمران خان۔ امیدوار کیڑھے ہن؟ خان۔ امیدوار کیڑھے ہن؟ کوئی وی نہیں، سارے پچھوں ہی نہیں، پچھوں۔ دستے لڳے کھڑن پوسٹر۔ پوسٹر دستی لڳے کھڑن۔ دستے لڳے کھڑن۔ اوندے جیڑھے ہن، ایہن پوسٹر جیڑھے ہن، او کھوسہ ہے۔ ہاں۔ ہیں؟ کھوسہ ہی چاچا۔ اے چاچا، اے سامݨے ہک سردار محمد احمد خان لغاری۔ دستے لڳے کھڑن سارے۔ مار گولی۔ سارے دستی ہن۔ دستی لڳے کھڑن۔ سارے دستی ہن۔ ووٹ۔ عمران خان زندہ باد۔ لیکن اسی آپ لا ڳئے۔ تساں لوکیں دے جذبات ݙیہدے پیو۔ چلو اڳوں پچھدے ہیں، بھائی جان، ووٹ کیکوں ݙیندے پیو؟ عمران خان۔ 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 عمران خان زندہ باد۔ ہلالی ہوسن تے ایویں آکھسن، جے اپݨے پیو دے ہوسن، نہ ہوسن تے اپݨی مرضی کرن۔ اچھا۔ ہاں۔ بس۔ بڑا جذباتی میں چاچا، توں کیوں اتنا جذباتی ہے؟ میݙا سر آسی، میں سر بند، سر ہتھ تے چاتی دا۔ اپݨے سر دی بند ہتھ تے چاتی دا۔ اے دیکھ، ویڈیو کر دی پیا۔ اپݨے ہتھ تے چاتی، ایویں چاتی دا۔ اچھا، اے۔